Donc, j'étais en train de dire, la dernière séance, on a le champ magnétique qui est parcouru par un courant électrique. Et le champ magnétique, en réalité, il y en a trois types. Soit un champ magnétique dans un fil, un fil infini, soit le champ magnétique dans la bobine, soit le champ magnétique dans le solénoïde. Donc, les trois types de champs magnétiques. Et là, on va essayer de travailler comme cette série fait 5 exercices. Et là, c'est simple, sauf que le fil infini ne fait en réalité. Donc, on a élaboré le solénoïde et le bobine. Je vais essayer de démarrer par l'exercice 2, parce qu'au niveau de l'exercice 2, غادي نمشيو نخدموا les relations كثر باش من بعد نرجعوا كيفاش كنديروا la représentation. Donc, l'exercice 2, je vais le lire. On dispose d'un solénoïde de 50 cm de longueur et il comporte 250 spires, c'est-à-dire 250 spires. Je rappelle que les spires, nombre de spires, هو شحال كاينه من توغ ديال هذاك le fil métallique. Il est traversé par un courant et d'intensité I qui est égale à 2,5 ampères. Et on doit déterminer l'intensité du champ magnétique généré au centre de ce solénoïde. Donc là, ils ont précisé qu'il s'agit d'un solénoïde. Et je rappelle que كل واحد فيهم en réalité a la relation d'elle. Donc le solénoïde, si on essaye de calculer c'est quoi le champ magnétique. Donc le champ magnétique, pour le solénoïde, l'expression d'elle, ce que je veux dire. Donc le champ magnétique B, il est égal le mu0 multiplié fois grand N sur L multiplié fois I. Le mu0, c'est une constante en réalité. Il y a la perméativité dans le vide, il s'agit de la perméativité dans l'air, c'est la même chose. Toujours elle est égale à le mu0, c'est 4 pi fois 10 à la puissance moins 7. L'unité d'IL, ce n'est pas la peine de se casser la tête vers un goulot dans le système international. Voir la salle d'attente. Alors, j'admets l'âge. Alors, je continue. Là, en réalité, c'est une application numérique directe de la relation Diane. Donc, le champ magnétique B, il va être égal. Alors, mu0, il y a 4 fois pi fois 10 à la puissance moins 7. Le nombre de spires, ou grand N, قالوا لي كاينه 250 spires. L'intensité I, elle est égale, donc multiplié fois 2,5 et divisé par le L qui est la longueur et qui est égal à 50. Je vais la convertir vers les mètres, donc 1 fois 10 à la puissance moins 2. Est-ce qu'on est d'accord? Ce qui fait alors que le champ magnétique B, alors si vous faites le compte, ديروا معايا الكونت ديروا باش نبقاو نفرجوا فيه باش نعرفكم ماشي باين معايا ولا لا. Ça donne 1,57 fois 10 à la puissance moins 3. تسلا ميرسي حبيبي الحمد لله كاين شي واحد باقي حي. ثاني والله كنت كنديرها في كالكولا درتها مع الطلا. Donc اولا نقدروا نقولوا هي 1,57 millitesla. Ça revient. Au niveau de la deuxième question, ils ont demandé un autre solénoïde. Il génère un champ magnétique B qui est égal à 5 fois 5 millitesla. Il est traversé par un courant d'intensité I qui est égal à 2,5 ampères. Combien comporte-t-il de spires par mètre? Spires par mètre, c'est-à-dire quoi? راه هو le coefficient en réalité اللي كتبناه هنا واللي سميناه الان par L, حيت الان grand N هي النومبر de spires et le L
il s'agit en réalité de mètres. Donc, spin par mètre, c'est le coefficient. En d'autres termes, là, on est en train de chercher le nombre de... Donc, on est en train de chercher le nombre de spires par mètre. Ou les ramzoli petit n. Alors, le nombre de spires par mètre. Alors, le nombre de spires par mètre. Donc, la relation d'IN, puisqu'on est encore solénoïde, elle est la même. غير هنايا بلاص ما نكتبوا مو 0 grand n sur L, نسميوها petit n multiplié fois le i. وذاك petit n هو le nombre de spires par mètre. هو اللي كنقلبوا عليه. Ce qui fait que petit n, il est égal, ça va être le champ magnétique B divisé par mu 0 fois i. Ça, c'est égal. Donc, je remplace par les valeurs. Le champ magnétique, il y a 5 millitesla, c'est-à-dire c'est 5 fois 10 à la puissance moins 3. Mu 0, c'est une constante, 4 pi fois 10 moins 7. Et le I, ils ont dit qu'il est égal à 2,5 ampères. Monsieur est égal à 1580. 91. 1591 direct. Non, 1,54 ou la 54. 54 voilà. spires par mètre. Donc, je pense qu'il va le nombre. Donc, en réalité, le nombre de spires, il y a le nombre de spires dans un mètre. Il y a des solénoïdes, il y a des mètres. Mais là, on est en train de normaliser les choses. C'est-à-dire, il y a 1500 spires par mètre et le solénoïde, il fait 10 cm. Tu fais la règle de 3, tu sais combien fait de spires en réalité. Le nombre de spires par mètre. Donc, j'essaie de passer vers la question 3. Au niveau de la question 3, ils ont demandé. Donc, le solénoïde de 80 cm de longueur, il comporte 1500 spires par mètre. Il est traversé par un courant d'intensité I qui est égal à 1,2 ampère. Déterminer l'intensité champ magnétique de ce solénoïde. Donc, encore, on est en train de chercher, c'est quoi l'intensité de B. L'intensité des champs magnétiques. C'est la même relation, c'est-à-dire c'est mu 0 multiplié fois nombre de spires par mètre multiplié fois I. Et je remplace directement. Alors, qu'est-ce que je vois l'écran. Donc, les valeurs les indiquent. Je vais revenir à la ligne, c'est mieux. Donc, mu 0, c'est 4 pi fois 10 à la puissance moins 7, multiplié fois petit n, l'égalité dans ce cas, elle est égale 1500, et multiplié fois l'intensité de courant I qui est égale à 1,2. Et ça va vous donner, je vais accepter une certaine personne. Ça va donner 2,26 fois 10 moins 3. 2,26 fois 10 moins 3. Moins 3 Tesla. أو لا كما قلت قبيلة راه تقدروا تكتبوها هي 2, نرجع لا لين. Je reviens. Je la mets dans une nouvelle ligne. راه تقدروا aussi تكتبوها sous forme de 2,26 millitesla. On se rappelle elle a dit parce que بعد يبقى عطينا les millitesla d'ailleurs هي جايه دابا كاع. Donc la quatrième question, le même exercice. Déterminer la longueur d'un solénoïde comportant 1500 spires
qui génère un champ B qui est égal 7,5 millitesla lorsqu'il est parcouru par un courant électrique I qui est égal 3 ampères. Alors, on est en train de chercher maintenant c'est quoi la longueur. Et là, on cherche c'est quoi la longueur liée à L. Et puisque L a la relation développée, la relation développée, c'est-à-dire le B, elle est égale à mu 0 grand N sur L multiplié fois I. Ce qui fait donc, si je fais passer le L, l'autre terme l'égalité, ça va donner un mu 0 fois N multiplié fois I et le tout divisé par le champ magnétique. Donc, le L class et le B class. Et si je remplace par les valeurs, on va obtenir quelque chose qui est égal. Donc, c'est 4pi 10 à la puissance moins 7. Nombre de tours, 1500. L'intensité de courant, il y a 3 ampères. Et je divise par 7,5 vers les Tesla. Donc, fois 10 moins 3. Ça fera que le L, elle est égal 0,75 mètres. Est-ce qu'on est d'accord? Donc, le 2, il est assez évident parce qu'il est assez simple de l'exercice. Donc, nous allons d'abord les représentations. C'est question de donc, nous allons d'abord les représentations d'Yann. Représentation, en l'exercice 1. Au niveau de la série, on a la notation. Donc, l'exercice 1. Gauli un aimant droit. Il crée donc en un point M, en un point créé en P, par à l'extérieur d'un solénoïde de 140 spires et de longueur qui est égale à 16 cm. Un champ magnétique de valeur 2,5 millitesla, c'est-à-dire le champ magnétique il est créé par le solénoïde. Ah, plutôt là, c'est le champ magnétique créé par l'aimant. C'est l'aimant qui crée la valeur en réalité. Donc, l'aimant il crée un champ magnétique au milieu de solénoïde qui est égal à 2,5 millitesla. Déterminer le sens et l'intensité de courant qui va annuler le champ magnétique en P. Donc, le P, ils l'ont mal tracé, le P, le positif ou le négatif, lesquels font. Pour eux, le P, le point qui est là. La chose qui vient, je vais l'écrire maintenant. Le P, en réalité, c'est un point qui se trouve fausse le solénoïde. Au milieu, il y a un point P. Oui. يمكن هما عنوا بها غير بوزيتيف ونيجاتيف يمكن. Là, je ne pense pas en avoir positif ou négatif. حيتاش كاين واحد Un aimant droit, il crée un champ magnétique en P. Et باش يكري un champ magnétique en P الفوق ما عمره ما يتانول هذاك بالشون magnétique ديال السولينويد صافي le vrai champ magnétique externe et on va trop se compliquer la vie. À mon avis, à l'intérieur. هذا هو le point اللي خدام فيه. Oui, c'est à l'intérieur des solénoïdes. On est d'accord. Donc, on va essayer d'analyser au niveau des vecteurs. Alors, le premier champ magnétique, le champ magnétique créé par l'aimant, normalement, il se dirige le sud vers le nord, c'est-à-dire dans ce sens. Et l'extérieur, le nord vers le sud. Donc, la ligne droite, il va créer un champ magnétique suivant le même tracé d'avant. C'est-à-dire le champ magnétique créé par l'aimant, il est dans ce sens, et je vais l'appeler B aimant. Je vais l'appeler PA tout simplement. Après abréviation PA. Donc le BA, en réalité le champ magnétique créé par l'aimant. C'est un vecteur. Et puis la deuxième chose, un des courants électriques qui est en train de traverser l'aimant ou le solénoïde, qui me le pôle positif, donc fait le sens, et il traverse le solénoïde dans ce sens, qui est vote, qui a et il tourne dans ce sens.
حتى كيعاود يخرج وكيرجع لو بول نيجاتيف. هذا هو لو chemin ديال الكورون électrique I. Ce que je vous demande de faire d'abord, le champ magnétique créé par solénoïde, il est dirigé dans quel sens? الجهة المعاكسة. جهة المعاكسة. المعاكسة ديال البيئة. ما فهمتش. وي حبيبة؟ ما كان الصوت تقطع شوية، ما فهمتش شنو هو اللي الاساس ديالك. دابا راه عندي دو شون مانيتيك. نورمالمون كاين واحد كريي بارليمون هو هاد البيئة اللي اون بلو، وغيكون عندي ان اوتر شون مانيتيك اللي جو في الميتر باغ لا سويت en vert. Et ce champ magnétique راه هو لو champ magnétique créé par solénoïde اللي غادي نسميه BS, c'est-à-dire en référence le solénoïde. متفقين حبيبة؟ دونك عندي دو شون مانيتيك، ولكن دابا الاولاني عرفناه حيت شفناه في الدرس الاول. قلنا ديما يسو ديريج vers le من لو سود vers le nord à l'intérieur و l'extérieur من لو nord كيرجع لو سود، وفهاد لا لين دروات هو غيكون غادي داخل vers le sud. متفقين على هاد؟ وي. لي زوطر واش مسيو غادي يكون كيف قالت ندى، غادي يكون عكس جو بونس بي اس. اسكو سي كلير بور تو الموند بانها العكس؟ ابليكي لا ريغل لا مان دروات. كاين لا ريغل لا مان دروات تبعوا لي 4 دوا هما اللي فوزالي البلاص. ما عنديش مرات كندير لي هذا نصم لي دوا. لي 4 دوا ديالكم هما اللي خصهم يكونوا هنا اون رياليتي. Si vous placez votre main de cette façon, vous allez voir que le pouce il est dirigé dans ce sens. Et de ce fait, le champ magnétique est vers la gauche. Je rappelle que la face intérieure de la main est en réalité. Et de ce fait, donc, le champ magnétique il est dirigé à gauche, à droite plutôt. Donc, le champ magnétique créé par solénoïde, il le sens. Et on arrive à voir deux vecteurs qui sont deux sens opposés. Ils sont portés par la même ligne, avec le point P, et ils ont deux sens opposés. Deux vecteurs qui sont portés par la même droite et ont un sens opposé. Normalement, la somme d'eux, le vecteur résultant, le champ total, parce que vous voulez qu'il veut en réalité. Je vais faire l'exercice 1, à juger l'énoncé d'eux, je nous déterminer le sens et l'intensité du champ électrique qui va annuler ce champ magnétique. Donc le sens d'Yellow, il doit être dirigé vers la droite. Là, vers la droite, tu vois le sens opposé d'Yel, le champ magnétique créé par l'aimant. Donc soit on va dire le sens du champ magnétique créé par le solénoïde. Donc, Kersukon en réalité, il doit être dirigé dans le sens inverse. Donc, il est dirigé dans le sens inverse de celui de BM. L'estimina ou le BA. Donc, ce qu'on en réalité, c'est le sens inverse de le BA. D'ailleurs, ce qui le prouve, c'est l'intensité de courant. Et le champ magnétique total, avec le champ magnétique total, l'enseigne B total, c'est la somme des deux vecteurs. Et il est valable toujours. Un champ magnétique, deuxième. Champ magnétique total, c'est la somme des deux aimants. C'est la somme de BA plus le B des solénoïdes. Donc, ils cherchent un champ magnétique nul, c'est-à-dire le BT est égal à le vecteur nul. Pour que ça soit vérifié, il faudra que les deux aient un sens opposé et porté par la même direction. La même direction, sens opposé, en réalité l'intensité. Et l'intensité,
من l'année dernière ملي شفنا ولا من الكوليج ملي شفتوا l'équilibre d'un corps soumis à deux forces كنتو كتقولوا pour que ça soit vérifié ولا اي دو فيكتور كيما بغاو يكونوا خاصهم يكونوا sens opposé même droite وعندهم الميم intensité. Donc هذه باش تكون vérifié la condition ديال 0 pour que ça soit vérifié il faudra tout simplement que le B de A تكون عنده la même intensité que le B ديال le solénoïde. وبما اننا كنعرفوا l'intensité ديال ليمون اللي عطاوها لي 2.5 ملي تسلا حتى هذه خصها تكون 2.5 ملي تسلا. pour les personnes qui خرج ليه ولا كتوقع ليه شي اشكال وكيبغي يرجع vous envoyez l'invitation une fois نشوفها غادي ناكسبت غادي فوا ما كان j'arrive pas à le voir directement. Est-ce qu'on est d'accord على 2.5 Ouais, j'arrive à entendre rien. Donc, puisque عرفنا le champ magnétique appliqué par le solénoïde, نرجعوا نستعملوا دابا la relation اللي خدمنا بها dans le premier exercice. C'est-à-dire, حيت قالوا لي في la même question, déterminer c'est quoi l'intensité de courant. On est en train de chercher l'intensité de courant. Et l'intensité de courant, اللي هي le I, à juger la relation, il va être égal à le champ magnétique B multiplié fois L et divisé par mu0 fois le nombre n. Donc, si je remplace par les valeurs, le B, je rappelle que le B est B total, des solénoïdes. On avait dit il est égal à 2,5, donc c'est 2,5 fois 10 moins 3. L, c'est 16 cm. Et je multiplie fois 10 moins 2 باش نحولها. Le mu0 c'est 4 pi 10 moins 7 et multiplié fois le nombre des spires اللي هو 140. Et si vous faites le compte, vous allez trouver que le I il est égal 2,27 ampères. Alors, 2,27 ampères. Vous faites le compte, vous vérifiez où je suis. Oui, monsieur, حاجات لي la même chose. Merci bien. Alors, et je passe vers l'exercice 3. Donc, au niveau de l'exercice 3, ils ont dit une bobine qui est plate, il comprend donc 50 spires, donc la bobine, on fait solénoïde, de rayon R qui est égal à 10 cm, donc son plan est parallèle à la méridien magnétique. Je rappelle le méridien magnétique, par dès que le sens اللي l'aiguille pour le champ terrestre. Le méridien magnétique, la boussole, elle est en train de diriger le nord magnétique. Le nord magnétique. L'axe est porté par le sud de le nord magnétique pour la boussole. C'est le méridien magnétique. Donc, l'axe اللي كانت غادا معاه غادي مع le méridien magnétique. هادشي اللي قالوا لي. Donc, quel courant faut-il y faire circuler pour que l'intensité de champ magnétique créée au centre de la bobine il vaille 100 fois celle de la composante horizontale du champ magnétique terrestre, qui vaut 2 fois 10 à la puissance 5 Tesla. Donc, il y a deux questions. La première, en réalité, c'est le courant. On est en train de chercher l'intensité de courant, mais avant de faire ça, donc, ça c'est l'exercice 3. On dire la première question. Alors, on est en train de chercher l'intensité de courant. Et l'intensité de courant au sein de la bobine.
Et puisqu'il s'agit d'une bobine, je me rappeler la relation le champ magnétique pour la bobine. Donc, pour la bobine, le champ magnétique il est égal. Le mu0, cette fois-ci divisé par 2, multiplié fois le nombre de spires, fois l'intensité de courant sur le rayon de la bobine. Et puisqu'on cherche le I, alors I, ça devrait être égal à 2 fois le champ magnétique appliqué par la bobine, un SMI 2B, multiplié fois le rayon, divisé par mu0 fois n. Donc R عطيني nombre de spires, mu0 constante, شنو بقى لي le champ magnétique appliqué par la bobine, le B2B. شنو كنعرف عليه؟ Donc champ appliqué ou le champ, ça doit être positif, ça doit être masculin, donc appliqué par la bobine. Donc le champ magnétique appliqué par la bobine, شنو قالوا لي عليه هنا؟ حيت ما عطاوش لا فالور ديالو، mais ils ont dit qu'il vaut 100 fois celui appliqué par le champ terrestre. Donc le champ magnétique de la bobine, il est égal à 100 fois le champ magnétique appliqué par la Terre. Et le champ magnétique appliqué par la Terre, كنعرفوا la valeur ديالو، عطاوها هي ديك 2 fois 10 à la puissance moins 5 Tesla. C'est-à-dire, il a ce champ magnétique appliqué par la bobine, on va trouver quelque chose de 2 fois 10 à la puissance moins 3 Tesla. Merci. Donc, ce qui fait que je reviens de l'intensité de courant. L'intensité de courant, ça va être 2 multiplié fois 2 fois 10 à la puissance moins 3 le champ magnétique, multiplié fois le rayon les 10 fois 10 moins 2 pour convertir vers les mètres, et je divise par mu0 fois n. Donc mu0 fois n, c'est-à-dire c'est 4 pi fois 10 à la puissance moins 7 fois le nombre de spires qui est égal à 50. Et ça fera quelque chose qui est égal 6,36. 6,36 ampères. Merci. Je les doigts. Nada. Là, merci. Alors, je passe la deuxième question maintenant. La deuxième partie, donc, la deuxième question, je nous galop. Et pour, c'est-à-dire, déterminer l'intensité de courant, c'est la question de départ. L'intensité de courant pour une aiguille aimantée qui est mobile autour d'un axe vertical placé au centre de la bobine et qui est en train de tourner par 60 degrés lorsqu'on lance le courant de la bobine. Je voulais vous dire ce que je comprends qui كانت l'aiguille في الديبار. المره الاولى كانت اوريزونتال، باش عرفناها اوريزونتال حيت هما اللي قالوا elle est portée par créée par le champ 100 fois que celle de la composante magnétique. كانت غادا horizontale en réalité. Donc maintenant le deuxième cas qui غادا l'aiguille aimantée ديالنا ولا la boussole. اش اللي كاينين هنا شتاشكم ملقوا غداوك تطلع فيغ لو نور. زعما غداوك تطلع زعما اش كتعني فيها اش دير عطيك لا مهر رسماليه دابا هي كانت بحال هكا غادي تبدا تطلع بشويه بشويه تولي بحال هكا. كي كانت لا بوصول في البدايه اوريزونتال كانت بحال هكا اوريزونتال من بعد طلعت ب 60 دوغري.
زعما تبقى غادا وكدير سيركل. الوغ باش نتفاهموا ولكن باش نعرفوا بلا طلعت وما قالوا لناش بلاتي نجاوبوا هبه هذه الاولاني باش نتفاهموا. الا كانت لا بوسول غادا بحال هكا لو شون مانيتيك اللي ابليكي باغ لا بوبين حتى هو غادي في الميم سونس او لا غادي في لو سونس انفيرس وحده في الجوج يعني اليمين على اليسار كيما خديتو سواء ادروات سواء اغوش. علاش لي كوي عاد تمشي ب 60 دوغري لا سوم ديال دو فيكتور بورتي باغ لا ميم دروات راه جوج احتمالات اما هي لا سوم ديالهم اما هي لا سوستراكسيون ديالهم. اسكو اوني داكور؟ فهمتي كيفاش ولا لا؟ دونك لو شون مانيتيك توتال حتى هو يكون اوريزونتال ما عندوش شي احتمال اخر باش يكون انكليني ب 60 دوغري. مي هما يزون دي راه لو شون مانيتيك ملي طبقناه ديال الكورون الكتريك شنو وقع؟ ولا انكليني باغ 60 دوغري مالت لا فلاش في لافان. نعم اوريزونتالمون غتميل ما غطلع ما غتهبط suivant l'horizontal c'est-à-dire la بحال flèche غتخرج ولات il est incliné dans un sens ولات incliné في هذا لو سونس بقينا غادا في هذه الجهه c'est-à-dire الا جينا رسمناها كنا نجيو نقولوا هنايا كاين لو نور وهنا كاين لو سود ديال هذاك لو شون مانيتيك توتال. الوغ باسكو هي ولات انكليني كي كانت لا ديريكسيون في البدايه راه لو تيرم باقي ما بغيتيش تشوفوه مسيو فيرتيكال تي فيرتيكال هي فين هي ما عجباتكمش هادي مسيو وي لا مسيو انا ما فهمتش علاش مالت فيرتي زعما طلعت الفوق حيت قالوا maintenant on est en train de chercher un deuxième champ magnétique donc pour que l'aiguille est montée qui est mobile autour de l'axe vertical. واخا ما عجباتكمش هذا autour de l'axe vertical شنو وقع عليها elle va tourner par 60 degrés. Donc le fait que ملي بان هذا le champ magnétique le fait que la présence ديال le champ magnétique horizontal هذا اللي غادي مع لا بوبين خلات l'aiguille est montée elle a tourné. donc قبل من ابليكيو الشون مانيتيك كانت هي في واحد لا ديريكسيون هي اللي كنت كنسولكم عليها ولكن اون فوا درنا الشون مانيتيك شنو وقع عليها انكلينات باغ 60 دوغري. بما انها انكلينات باغ 60 دوغري الوغ سورمون في الديبار ما كانتش اوريزونتال كانت في اون ديريكسيون. متفقين فين كانت راه كانت فيرتيكال حيت هما قالوها autour de l'axe vertical c'est-à-dire que في الديبار l'aiguille est montée quand fait le sens. Je reviens. Under la flèche. Donc في البداية راه كانت l'aiguille est montée في هذا le sens. هذا اللي درت envers هو le champ magnétique terrestre هو B terrestre. parce que le B terrestre ما عندوش علاقة بالسولينويد فين غادي. le B terrestre qui indique le nord magnétique فين كاين. Est-ce qu'on est d'accord? Oui. Donc, اشنو وقع عليه؟ علاش قبل قلنا لا كومبوزونت اوريزونتال دو شون مانيتيك تيرستر في لا كيسيون اللي قبل؟ حيت دابا لو سولينويد راه كتقلبو كيما بغيتي. سولينويد سي ان ماتيريال. سوبوزون مثلا عندي اون بوسول ها هي اي عندك لو نور او لو نور في هذا لو سونس. لو سولينويد راه كتجي تبلاصيه كما بغيتي. الا درتي مثلا اولا لا بوبين الا درتي لا بوبين دورتيها على لا بوسول في هذا لو سونس ستادير جيتي هنا ودورتي هذوك لي سونس ديالها بحال هكا. لو شون مانيتيك اللي تابليكي لا بوبين حتى هو غيكون سوا في لو ميم لا ميم ديريكسيون كو هادي سوا في لو سونس اوبوزي ستادير في هذا لو سونس. دونك هنايا راه في ان كا اوريزونتال. متفقين؟ ولكن راه كان ممكن جو روفيان راه كان ممكن لا بوبين ديالي نديرها في هذا لو سونس. دورت لو فيل في هذا لو سونس اش يوقع؟ لو شون مانيتيك ابليكا يكون يا في هذا لو سونس يا في السونس الاخر وهنا ولاو بيربونديكولار. وراه كان ممكن ندورها عليها
de façon inclinée. Donc ça, c'est pire. Regarde. Est-ce qu'on est d'accord? Le deuxième cas, c'est-à-dire le champ magnétique terrestre, la bobine, il est incliné. Et du moment où la bobine est inclinée, la somme des deux vecteurs. Et la somme des deux vecteurs, c'est un vecteur qui est incliné. Le parallélogramme, le parallèle هذا et le parallèle هذا وفين ما جاكم هذاك الباراليل فين كاينه l'intersection راه هي le vecteur total هو le vecteur اللي يكون la somme ديال les deux. C'est ce vecteur. Est-ce qu'on est d'accord? Oui, فهمت. Donc كنقلبوا عاوتاني على l'intensité de courant. Alors et pour déterminer l'intensité de courant, sachez que بقى واحد لا دوني ما دويناش عليها. قالوا لي il tourne par 60 degrés, c'est-à-dire قبل ما نديرو الشون مانيتيك راه كان بحال هكا فيرتيكال ومني درناه دار لينا ب 60 degrés. هنا كاين 60 degrés. حضروا مع 60 degrés parce que il est important. Il a تجبد لنا le champ magnétique. Et on essaie de développer les données ديالنا. Donc si on reprend les données qui دايرين قلنا كاين le champ magnétique terrestre qui est perpendiculaire, c'est ça le B de la Terre. Il y en a le champ magnétique de la bobine, l'ensmé B0, en référence à la bobine. Donc B0, elle est dirigée dans ce sens. Ou dans la somme des deux, attendons en réalité le champ magnétique total, le champ B, qui est incliné par un angle de 62. علاش عرفت رسمتهم تم باسكو on arrive à voir بانه بان عندي ان تريونغل ريكتانغل اي لا فالور ديال بي زيرو اللي كاينه هنا هي نفسها اللي كاينه او هو. دونك جو رابيل كو حنايا كيس كون شيرش on cherche l'intensité de courant بحال لا كيسيون اللي كانت قبل منها. والانتونسيتي دو كورون غتكون عندها الميم اكسبريسيون c'est-à-dire le I راه هنا عاوتاني il est égal le 2 fois B0 ديال لا بوبين حيت هي اللي عندها هاد لا غولاسيون fois R divisé par mu0 fois le grand N. sauf que في هاد الكا عاوتاني نضطر نمشي نحسب شتنا هو داك البي زيرو. في المره الاولى قلنا بي زيرو كان هو 100 فوا بي ديال لا تير. هنا ما عطاوش ليا كندير تنجبدو. دونك جاريف ا فوار اول غولاسيون هي اللي نقدروا نجبدوها هنا من لو شيما سي كو لو شون بي توتال راه هو لا سوم ديال بي زيرو بلس لو بي د لا تير. بروميير دي شوز ممكن نستعمل البيتاغور حيت كاين ان اونغ ديال 90 هما بجوجهم بيربونديكولار ولكن حتى البيتاغور ما تعطيهاش ليا حيت ما كنعرفش البي زيرو ما كنعرفش البي وانا باغي بي زيرو دو بلس. اي لا كنفهم بانه خصني نمشي نخدم بلي غولاسيون تريغونوميتريك c'est-à-dire cosinus sinus et tangente. Et à votre avis, لك فهمتوني lequel des trois composants نخدم به واش الكوس ولا السين ولا التونجونت؟ علاش بيان نخدمو بالكوس. علاش؟ شنو هو الكوسينوس بعدا؟ الا شفنا المثلث اللي كاين الفوق شنو هو الكوسينوس؟ نخدمو بالسينوس. لا علاش؟ الكوسينوس هو غنخدمو بالسينوس دونك بقاش حنا باغيين بي زيرو وبي على زيرو داك هو داك اللي فهمتوني جو في اسيي قابل. ديكرير. الوغ يوسف قال لي الكوس دونك كلكم بقيتو ما بين الكوس والسين غنحاولوا نمشيو نفيريفيو نيت واش نيت كوس ولا سين غنشوف كوسينوس شنو يعطينا ونشوفوا السينوس شنو يعطينا. كوسينوس دو 60 قال لك يوسف حقاش عندنا بي تي. وي يوسف فوزا عندنا بي دو تي راه في السينوس عندنا بي دو تي. جو رابيل كو بي دو تي راه هو لادجاسون متفقين ياك. دونك كوسينوس شنو يعطيني هو لادجاسون كما قال يوسف دابا هو البي دو تير ديفيزي سور لو بي توتال اللي سميناه بي ولكن حنا ما باغيينش بي. شو الغولاسيون شنو فيها؟ شنو اللي كاين في الغولاسيون؟ كاين بي زيرو داكشي علاش غنستعملو كاين بي السينوس. زيرو بي زيرو دي راديوس سولينويد. دونك مشينا نخدمو بالطونجونس مزيان. وي راه الطونجونت هو اللي خاص. الا مشينا السينوس
ديال 60 ها هو غيجبد لي بي زيرو، ولكن انا نبقى حاصل حتى في هاد البي. ليبوتينوس راه ما عنديش، هو لو بي راه ما كاينش. اي دو سو فيت نعرف بان هادو بجوج ما خدامينش ليا. اون رياليتي راه il fallait travailler par le tangente، le troisième élément. حيت لو tangente شنو يعطيني؟ هو لوبوزي على l'adjacent. L'opposé. Alors, là, j'ai encore la chez message. Je verrai juste les messages. Le cos, ouais, la bonne réponse. Alors, on va maintenant parler du tangente. Tangente, il y a l'angle qui est 60. Je connais l'opposé. L'opposé, c'est B0. Divisé sur l'adjacent, qui est B de terre. Tangente, عندي. و B de terre عندي. Donc, نقدر نلقى B0 هي اللي كنقلب عليها. Ce qui fait que le B0, il sera tangente de 60 multiplié fois le B de la terre. Donc, il a remplacé là. يكون هو tangente 60 multiplié fois 2 fois 10 à la puissance moins 5. Donc, si on fait compte, alors le B0, 3,46 fois 10 à la puissance moins 5 Tesla. Donc, ملي عندي دابا بي رجعت عندي لا كيسيون بحال اللي قبل منها. غنمشي دابا نعوض في l'intensité de courant. Donc, l'intensité de courant قلنا هي 2 multiplié fois B0 هي 3,46. Je vais revenir en arrière. Donc, le 2, il doit être multiplié, bien sûr qu'il faut 23, multiplié fois 3,46 fois 10 à la puissance moins 5 fois 10 fois 10 moins 2 divisé par 4 pi fois 10 à la puissance moins 7 fois 50. Et هادشي كامل انا راه bien sûr باقي le trait. هادشي كامل ça fera quelque chose qui est égal 0,11 ampères. On vérifie واش داكشي هو هذاك ولا لا. Ah oui, monsieur. Merci. Des questions على شي؟ Alors, monsieur, عندي une question s'il vous plaît. Oui. علاش حنا اختارينا بلي هذاك هو لو نور؟ علاش بالضبط؟ واش زعما واش ديجا قايلينها وحيت لا ما اختاريناش باش نفهم. راه واخا يتبدل لو سونس يبقى نفس الاناليز. مثلا هو لا لي ممكن هنا ياك لو شون مانيتيك فين بغيتي نديرو على اليمين ونديرو على اليسار بحال درناه مثلا هنا تبقى نفس القضيه ديما لونغل هو 60 دوغري وداك الشيء غادي هو هذاك. سي بون امتى يتبدل القضيه كون كانوا ماشي بيربونديكولير لبعضياتهم. ديك الساعه حاجه اخرى حتى يكونوا انكليني وما عنديش الحق ندير لا تريغونومتري، ما عنديش الحق ندير لي بيتاغور. ديك الساعه قصه اخرى احنا جايين لها وقال يمكن في لا كيسيون اللي جايه من بعد دابا كاع. سي بون شكرا. دونك s'il y a pas d'autres questions عطينا التصحيح ياك غتبقى لا فيديو غتاخذوا فيها التصحيح. Alors d'abord la question ندوزو لهادشي هنا. Je vais agrandir, je vais essayer de passer à la droite. Et là je vais diminuer, je vais y changer l'ordre. Donc ديما بقيت لي اليمين. Voilà. Donc l'exercice 4, cet exercice. Donc l'exercice 4 شنو عندنا فيه؟
l'exercice 4, ils ont dit, là, je vais ouvrir une nouvelle page. Je vais essayer d'introduire une nouvelle page. Alors, l'exercice 4, une bobine, elle est parcourue par un courant. Donc, elle est parcourue par un courant d'intensité I, créé en M. Le champ magnétique de norme, c'est-à-dire de la bobine, la norme d'ILO, c'est B1 qui est égal à 2 millitesla. Et on a la présence d'un certain aimant. L'exercice le solénoïde. Un aimant, sauf que l'aimant, maintenant, il est incliné. Donc, قبل من نحاولوا نجاوبوا la question 1 ou 2 قبل ما نشوفوا واش غيطرا من بعد. 1. Représenter les vecteurs des champs magnétiques créés en M pour les deux sources, c'est-à-dire pour l'aimant et pour le solénoïde. غنبداو بليمون هو الاول اللي كتدير ما غاديش نديرها انا شي واحد يطوع معنا نسيو نديرها ديرها يلا سيري بداي لينا الاول بداي لينا بليمون ولا بداي بالبوبين اللي بديت راه عندكم تحت تقدروا تاخذوا لا مان كتاخذوا غير هادشي ما عرفتش كيفاش شحال من فلاش هادو ولا راه غير توركو نسيو منين كنسيبريم فوالا دوك هما لي فلاش نسيو نمسحها عافاك طيب نصح الفلاش غتجي من ام طالعه الفوق المهم انا نقول لك عافاك ودير ما غنعرفش ندير واخا شي واحد ياسي يوسف اسي يوسف ما كيدويش لا ميرسي يبخون لا ما يوسف يوسف قال راه داخل كون مشى ناعس الوغ جو شو قال لك منين سباسي راك لا تسال شوف يوسف واش كاين اوبسيون طلع الفوق يوسف سكشي غتلقاي واحد انوتي غتلقى انوتي كليكي على انوتي وي راه في لي اوبسيون دافيشاج عليك لقيتيهم يوسف رسم رسم شي حاجه شو رسم مساحة. كيفاش عندي انا فوالا هي هذيك اللي كان كيدير اللي كان هو اللي كيديرها دير هي هذه اي تو برون ديسيني خذ لا فلاش وسير بها ماشي راه انا اللي جربت انت اللي جربتي انت اللي جربتي صحاح يلا خرج لي اون غيتي داكشي اللي جربت هي راه صحاح ميزا بار وانا مشات في هذيك لا ديريكسيون داكشي اللي جربته في الديبار الى جوست الوغ نبقاو واقفين هنا جو برون لا مان دونك لاست اليمون نبداو به الاول باسكو كنعرفوه نعم صافي تتكمل دونك هذا هو لو نور ديال ليمون سكي في هذا هو لو سود لو شون مانيتيك على الاكستيريور غادي يكون غادي بحال ليمون علاش حيت حنا في لا لين دروات ماشي في لي لين انكليني c'est-à-dire que il est dirigé dans ce sens c'est ça le champ magnétique B وباش نبينوه غادي نمشي نسميه باش نبقاو عاقلين عليه هذا شنو هو B2 on vient de tracer هنا نسميه B2A en référence l'élément là BA et bien sûr c'est un vecteur donc نرجع نرسم ليه le vecteur ديالو donc ce qui est en rouge هو ديال l'élément. On va essayer de mettre en bleu maintenant le champ magnétique des solénoïdes. واخا ما رسمتوش ليا ولا ديال لا بوبين ما رسمتوش هو اللي كنقولوا ليا ادروات ولا اكوش غيجي من ام ادروات غيكون فوالا غادي من لا غوش لا دروات غادي من ام من ام il est suivant la droite donc il est dirigé dans ce sens شي واحد كتب شي حاجه شي واحد يمشي يقرا لنا اش كتب باسكو قال بصح يوسف قال لك بصح ميرسي ديك لا راه قال في الاول دغوات وقال بصح من بعد جيماجين بيان الا كانت ديك راه في لاصال كتاكل ما كدير دابا ملي كاينه في الدار الوغ لا دروات وي صح دونك دابا ولاو عندي لي دو champs magnétiques. La deuxième question, représenter le champ magnétique résultant. Si vous avez remarqué, normalement, j'ai sauté une étape. L'étape que j'ai sautée, c'est que, là, je نشوف
la bobine ماشي C2 exact. le champ magnétique oui ما خديتش un certain repère et normalement أول حاجة كان خصني ندير فيها je devrais prendre un échelle plutôt que le repère je devrais prendre un échelle supposons par exemple خديت 2 millitesla ça correspond à 1 centimètre donc pour être exact en réalité je vais reprendre les schémas alors le champ magnétique créé par la bobine هو اللي صغير هو اللي فيه 1 centimètre donc هذا créé par la bobine ça correspond à 1 centimètre et le champ créé par l'aimant ça correspond à 2 centimètres donc je dois changer les ordres ça fera quelque chose et la deuxième question représenter le champ magnétique résultant les هو l'ensemble ديالهم بجوج et le champ magnétique résultant parallélogramme c'est-à-dire je devrais prendre le parallèle avec la droite qui passe par la tête ديال هذه المهم انا دابا نبدا نشير باسكو ما عنديش une règle باش نبينها parallèle je suppose ben خديتها parallèle et je prends le parallèle le deuxième qui passe par la tête j'élimine qui passe par la tête de la flèche. En d'autres termes, le champ magnétique résultant, ça sera, c'est un vecteur. Ça sera en réalité, ça fera ça. Le vecteur total, ou le champ magnétique total. Donc, c'est le BA, ce qui est en bleu, le champ de la bobine, je vais l'appeler par le B en référence la bobine c'est B0 quand on se met B indice B et le champ magnétique total où ça c'est le champ B et au niveau de la dernière question on doit calculer c'est quoi la norme. Question 3 خصك تكتبي بهذاك ما تعطاكش لابليكاسيون تخدمي والله لا نقول لك اكتب يلا سيري قول لو شون مانيتيك توتال B est égal à BA plus B0 donc B elle est égale à BA plus B0 et واحد القضيه ما قالتهاش كنت كنزيدها انا كي سون لي vecteur des vecteurs لي فيكتور كنحيد الفيكتور دابا B2 ساش تقولي دوا أنا وي يلا سير هذا B2 est égal à BA au carré هما سموهم بي 1 و بي 2 وانا ما وين اللي تجرى قبل مع لي مسميهم نوطاسيون ديجا ورا مصباح وانا كنقولها لك و فيك شي كتقولها ماشي خاطر مشكل ماشي مشكل لا قلت لك B2 قلتي لي سي با غراف سي با غراف هذه ديال ليمون هي بي 2 وهذه ديال اللي سميناها حنا بي 0 راه هي بي 1 سي بون يلا ما شونجاش والو شنو هو لو بي مثلا le B est égal à B1 au carré B1 au carré plus B2 au carré plus B2 au carré plus 2 B1 au carré B2 au carré الله الحمد لله لا زيدان ما لا كاينش لا هنا plus de P1 fois P2 fois le cos entre les deux vecteurs entre les deux vecteurs وباقي كاع ما كملت ورا قلتي الكاري كاري والكاري ما كاينش ما يمكنش نديرو كاري multiplié fois le cos entre les deux vecteurs. Alors, le cosinus entre les deux vecteurs, normalement, c'est le cosinus de 60. Mais c'est très bien, c'est très bien que nous نفكروا ليا في les cos. Parce que عندكم تقول لي غير B1 au carré plus B2 au carré اللي شفنا لا غولاسيون في لا ديرنيير سيونس. مرة قلت لكم هذيك راه كتكون غير إلا ما كانوا perpendiculaire. فوالا حيت كوسينوس بيربونديكولار كوسينوس 0 و 0 سكي في كيطير هذاك لو تيرم كله كيمشي لا كوسينوس 0 واحد
لا كتكون بيناتهم 90 دوغري دونك كوسينوس 90 هو زيرو. وي فوالا. مسيو عندي واحد السؤال. وي مسيو عندنا لي زونغلي ياك وعندنا لا فالور ديال بي 1 بي 2 كتسمعني؟ كنسمعك مزيان. علاش ما نخدموش نقدروا نخدموا بلا بروجيكسيون؟ وي نقدر نخدمو بالبروجيكسيون كتعقد الامور. علاش؟ حيت راه ما نسيش بانه لي روبير في الديبار سون انكليني اي لا بروجيكسيون خاصك ديري ان روبير اورتوغونال غيولي حتى لو بي ا عليه لا بروجيكسيون ديالو. دونك خاصني بصح انا زعما فكرت بندير لا بروجيكسيون اليوم كاملين حيت ما ولكن مطوله انت شكون شي عندي اولا بزاف مازال كنت ديري قول لي برودوي سكالير نقول لك واخا هذيك مي كيف سافا كتفهم غوفني يوسف الساد عطاتنا 5.3 بلاتي علاش ما خدمناش بلا غير دو 3 شكل. واش كتعني بلا غير دو 3 واش كتعني نشوفها جرافيكمون وي الا ريزون الا بغيتي ديرها جرافيكمون ديرها ولكن انا راه شاك باني درت هنا 2 سنتيمتر هنا 1 سنتيمتر فهمتيني سادير نتوما اللي عندكم البابي رسموها اما انا هنا راه ما حطيتش لا ريغل قدام البيسي باش نقدر راه واقيلا هي الدوبل ديالها ورسمت الامور مي الا خدمنا ب جرافيك كامله غنديروها دونك سبحان الله كتعلم شي حوايج جداد اول مره عرفت معكم بان هكا كتعني اوكي كنشوف اخبار بحال هادي كاع في البدايه كانوا كيكتبوا لي هكا كنقول اش كيكتبوا لي هكا في الطواليط هذا شنو دونك alors le B ça devrait être la racine carrée ديال le B1 au carré qui est 2 نخلي كل شيء بلي ملي تسلا 2 au carré plus les 4 au carré كل شيء يخرج ليا في الاخر او ملي تسلا fois 2 fois 2 fois 4 fois cosinus de 60 donc ce qui fait wow non ماشي قال لك يوسف علاش ما خدمناش بلا ريغلا 3 قال لك وي جاوب شالك صافي Ça va donner 5,22 non انا خديت 5.3 شحال يبقى سلام لا انا خرجت لي نتوما تكون عندكم بريسي كثر راه كنخدم بالكالكول ديال التليفون كيف عندي الاشكال خرجت لي 5.3 لا حتى بالكالكولاتريس نورمال مش خرجت لي 5,29 دونك متفقين على هذاك وي مسيو الوغ راه يبقى عندكم من بعد تاخذوا لا سوليوشن اي موا جو في باسي فيغ l'exercice 5 cet exercice on va تحرك مزيان donc l'exercice 5 une nouvelle page alors قالوا لي un certain solénoïde il a un certain axe l'axe dialo c'est x prime x comportant 800 spires par mètre. Donc, le mètre fait 800 spires. Elle est disposée, le petit 1 en réalité, la relation du petit 1, elle est disposée de telle façon que son axe soit parallèle au plan de méridien magnétique. Le plan du méridien magnétique. Il soit perpendiculaire. Perpendiculaire, oui, parallèle. Donc, le plan du perpendiculaire magnétique, ils l'ont désigné au Khamagalouch Mzian. Donc, le plan de méridien magnétique, si vous remarquez, NM, qu'est-ce que c'est NM? C'est le nord magnétique. Ça correspond au nord magnétique. Au nord magnétique, c'est le nord qui a la boussole. Donc, ils ont placé une boussole, mais la boussole il indique le nord magnétique. Alors, qu'est-ce qui va se passer par la suite? Représenter au point O, le point léger, le centre des solénoïdes, les vecteurs du champ magnétique qui existent lorsqu'on lance un courant électrique I dans le solénoïde. Donc, le courant électrique solénoïde, la face اللي قدامنا اللي دار منها هي اللي كتشوف فينا. واللي مقطعه هي اللي لور سيتادير لي كاد دوا ديالكم حاولوا بحال تدوروا مع السولينويد باش تعرفوا فين غادي الشون مانيتيك دونك اون دو ريبريزونتي لو شون مانيتيك غيكون gauche vers la droite
c'est de gauche vers la droite. Très bien. Donc, il n'y a que pour tout le monde. Alors, Oui. le champ magnétique est dirigé dans ce sens. وهذا هو le champ magnétique des solénoïdes. نسميه BS. Puisque nous n'avons le nom, نسميه BS. B pour le solénoïde. Et il est dirigé dans ce sens. Puis représenter la position d'une aiguille aimantée mobile sur son axe vertical placé en haut. Donc l'aiguille est montée, le nord ou l'équilibre fort, ce qui fait que l'aiguille, elle va suivre le nord. Elle va se diriger, elle, dans ce sens. Donc في البداية كانوا بحال هكا. شكون اللي كبر شكون اللي صغر ما كنعرفوش. الشون مانيتيك تيرستر عارفينه هو 2 fois 10 moins 5 millitesla 10 fois 5 10 à la puissance moins 5 Tesla, pas millitesla. اما لو شون مانيتيك ابليكي بار سولينويد خاصنا شي انديس عليه. عاطيني لو بوتيت ان كنعرف ميو زيرو ولكن ما عنديش لانتونسيتي دو كور. مسيو دونك وي راه قالوا لنا بلي اون ا لونسي لو كورون الكتريك دونك راه ليغوي ما غاديش تبقى انكلينه من دابا. ليغوي توتال نورمالمون هي لا سوم ديال هاد لي دو. Vous avez raison. ولكن هذاك البي اس رسمته غير هكاك. راه ما عنديش ما كنعرفش شنو هو لو شون مانيتيك توتال. يلا تبقى تسول على لاكوي نشي علاش خداوها فيرتيكال. فين هو لو نور مانيتيك شكون اللي كنخبروا؟ فهمتيني حبيبي ولا؟ هذا اللي هنا قلنا هو لو نور مانيتيك. شنو هو لو نور مانيتيك؟ هو اللي كتانديكيه ليغوي. هو لو نور مانيتيك. صافي. راه هو اللي كتانديكي ليغوي. سيتادير ليغوي ديالنا راه هذا هو لو شون مانيتيك تيرستر. وي غنسميه بي تيرستر. فهمتيني؟ وكما قلتو دابا لا كيسيون اللي كنتو سولتوني قبل لو شون مانيتيك توتال راه متفقين راه هو لا سوم ديال هاد لي دو. سوف كو راه هنا غير راسمو غير باش نبينوش فين غادي لا ديريكسيون ديالو. ولكن حنا ما عارفينش واش بي اس كبر بزاف من بي دو تي او لا صغر منها او لا على حساب الاي لا فالور ديالها. اي لا فالور ديال الاي هي جاتني حتى لا تروازيام كيس. هنا كنا غير اون ريبريزونت صافي. عندي واحد السؤال اخر. وي دابا هاد ليغوي وراتنا لو نور مانيتيك حتى تدخل ديال هذاك ديك سميتو سيلينويد ولا ديالاش شنو واش ديالاش وراتنا النور مانيتيك تاعك ولا لو نور ديال قبل ما تابليكا لو شون مانيتيك قبل ما تابليكا لانتونسيتي دو كورون قبل ما نخدموا السولينويد هي كانت سويفون لو شون مانيتيك تاعها متفقين. ولكن ملي خدمنا لانتونسيتي دو كورون هي ولات غادا مع هذا اللي سويفون لورانج. صح. وي يلا شوف كيتعلم راه كاينين نقيطات مزيان مزيان حيته. الوغ دابا لا كيسيون 2 بريسيزي لي دو فاز سولينويد. يلا فين هو النور فين هو السود؟ اش فين هو لو نور ديال لو نور دو سولينويد وفين هو لو سود؟ لا فاس نور لا فاس سود. لو نور هو الفوق. الله وحده اكس لا اوريزونتال. لو نور غادي لو راجع نور هو اللي غادي في لو نور هو اللي اليمين وقيلا لا. سمعتش ديك راه تري بيان. لو نور هو اللي حدا الاكس لو سود هو اللي حدا اكس بريم. فوالا ساس هذاك هو لو نور هذاك هو لو سود. ما عرفتش شكون اللي دارها مي لا تري بيان في. انا اللي قلتها. تري بيان. الوغ لو نور اون رياليتي سي سا اي لو سود هو لوطر فاس. باش نقدروا نرجعوا نبينوها مثلا غنجيو نرسموا الكورون. هنا جيسي دو مونطري هذيك لا ريغل اللي شفناها ثاني اخرى. رابليفو كو الكورون غادي هنا سكي في كو في الجهه الاخرى الكورون غادي في هذا لو سونس. انولي جو في علي لونطون باش نقدر نمشي معاه كو لو في الجهه الاخرى الكورون غادي في هذا لو سونس. سي فو غولي لي دو فليش شنو قلنا الا لاصقنا هذا مع هذا اون فا فوار كيل يون ا ان. دونك هاد الجهه كما قلتو دابا هذا سي لو نور. متفقين؟ الجهه الاخرى الا كان هذاك هو لو نور غيكون هذا هو لو سود. Deuxième façon de voir des choses.
بما ان لو شون مانيتيك غادي هنا لو ديبي ديالو هو لو سود لا فان ديالو هو لو نور فورس لو سولينويد. اي لا تروازيام فاسون دو فوار لي شوز الا بغيتي تابليكي هادي على الجهه الاخرى تقول لي علاش ما طبقتيهاش على هاد الجهه، بين لينا راه هاد الجهه فيها لو سود. غابلي فو كو الا بغيتي ترسم هادوك الجوايه اش خاصك دير؟ هادي كتحاول تبروجتا كنت شفتو دابا العلم اللي كنت كنختارو دابا كنت كنحاول نبين لكم بيديا. دونك هادي كتحاول تدورها اي دو سو فيت تعطي فهاد لافاس، مي الجهه الاخرى ملي كتحاول تدورها راهي لي سيميتريك. اش كان بلي سيميتريك؟ سيتادير هاد لافاس اللي هنا هي اللي تولي هنا، ولافاس اللي لداخل هي اللي اغوش. اون دوغ من الجهه الاخرى كون جيت نرسم اش غيولي عندي؟ لو كورون هنا هابط، اذا لو كورون هنا غيكون هابط، لو كورون في الجهه الاخرى داخل طالع، سيتادير الكورون في هاد لافاس il remonte. Et si je relie entre les deux, هادي راه ماشي ان، سيتادير سا سي لا فاس سود. طوندي كو هنا جاتك مقاده نيت، سيتادير هنا الكورون il descend فهاد لا فاس، et هنا الكورون il est en train de remonter. بحال دورتي السولينويد وطليتي عليه من هذيك الجهه. دونك سي فو ريلي هاد الجهه تعطيكم سا سي لو نور، نور سود. خدموا بميثود اللي مسلكاكم اللي بانت لكم راه هي اللي ساهل تعرفون بها. متفقين؟ مسيو عافاك عندي واحد الكاس. وي مسيو. جيت نجربها من جهة لو نور خدمات، ولكن من جهة لو سود وراه هادشي علاش قلت لكم من السود. عرفتي السود بحال اش كدير؟ بحال شديتي هاد لو سولينويد، بحال شديتو هاد السولينويد ودورتوه بحال هكا، دورتوه باش تطلعوا على لافاس الاخرى، حيت لافاس الاخرى مدرجه ما كتبانش من هنا. دونك نتوما ملي غدوروا شنو يوقع؟ الكورون هنا راه متفق معاك كان هابط فيغ لو با، ها هو هذا. ملي كدوروا اسيي دو فيغ تورني هاد لافاس اللي هنايا راه هي اللي ولات لا دروات، ولا فاس اللي داخله لداخل الا تولي لا غوش. اما هنا راه بحال كدوروه في هاد الجهه باش تطلعوا على هاد لافاس اللي لقدام، سيتادير اللي لو نور غيبقى في الجهه اليمنيه، واللي لو سود غيبقى في الجهه اليسريه، واللي طالع في الجهه اخرى يبقى هو نفسه. واضح ولا لا؟ فهمت. وي فهمت. خاصني انسينا ندير 3 دي باش نبقاو نقلبوه ندورو كما بغينا باش يبان لينا شنو طالع. وي انا غير حيت ديك الاي بحال جبتها هنا باش نوريك كيفاش خرجت لي بحال هكا، خدمت بالكحلات يعني. المهم بحال هكا جات الاي، الا جبنا هاد البلاصه ديال الاي لا هذيك فاش جا بحال دورتيه نفس الجهه، بحال انت كتشوفي الجهه ديال لو نور، مي اون غيريتي انت خصك تدوريه في الجهه الاخرى، خصك تدوريه في هذا لو سونس. غومارك بان هذا اللي من عاد دوريه ا دروات، هذا اللي كان هابط غيولي في لا دروات، والاخر اللي كان داخل هنا اللي كان طالع في هاد الجهه هو اللي يولي في لاغوش. حضرتي دورتي لافاس، دونك غتولي بحال هكا، غيولي عاطيك لو سود. هذا لا دورتي ادروات غيولي هذا اللي هابط يولي هو لاغوش، وهذا اللي هنا هو اللي يخرج غيولي هو لا دروات ديالك. فهمت. واضح هذا؟ الوغ اون اسي دو كونتيني. ما تمشيوش تشوفوا من جهه واحده، علاش تشوفوا من جهه واحده راه باينه يبان لكم يا نور نور يا سود سود. خاصكم تبقاو تدوروا السينادر بحال طلعتي عليه من هاد الجهه ودورتي طلعتي عليه من الجهه اخرى. دونك اون اسي دو كونتيني. انا جاتني هادي بحال ماشي اون ميثود بريسيز اللي غادي زعما نقدروا بارفو نتلفوا ما نعرفوا فينا هو لو سود فينا هو لو نور. فوالا دابا هي شوف هي راه سيت اون ميثود تري بريسيز، ولكن الا كنا في ليكسبيريمونطال كون كان عندنا هاد السيلندر مثلا محطوط قدامنا، كنا اون كلاس وكان السيلندر قدامنا غادي نرسم لكم لي دو شون، غندوروا من هادشي غندوروا من هادشي تبان لكم فينا هي ان وفينا هي اس. مي دابا مالوريزمون ما نقدروش جي با لا ما باني ندور، سي ابسورد باسكو دابا انا كندور في يدي ما علاش. المهم خاصكم تكونوا غيتي فوز اريفي الفوار، او لا خذوا الستيلو ديالكم essayez de في واحد الجهه ديروا اون فلاش فيغ لو هو اون فلاش فيغ لو با، سيروا من الجهه الاخرى وخليو لي فلاش كما هما، وحده طالعه وحده هابطه، ودوروا عندكم هاد لافاس لا بروميير فاس شوفوها، ثم دوروا الجهه لافاس الثانيه شوفوها تلقاو بينهم كيتقلبوا. الا هنا عطاتك الان الجهه الاخرى تعطيك السود. فوالا فيريفي اش غنديروا واحد
شو غتأسيي ديرها ولا؟ حاولت. انا درتها في ورقه. ولا ورقة ما تبانش، خاص تشعل السيلندريك. نخدمو ستيلو. المهم ولا إلا فهمتوا بلا ميثود الأولى خليكم فيها. ستيلو ما غتبانش. بس غير هاد وي، الاخر اللي درنا، هادي اللي درنا حدا سود، منين دورت التليفون بحال هكا راه بانت لي اس. وي راه خاصك غير الشي راه بحال إلا مبانش في السيلو، خذوا غير ان بو دو بابي اي فو الفيت تورني وصموا لي دو فلاش، من هنا داير ومن هنا طالع، من هنا هابط صديق، من هنا هابط ومن هنا طالع، من هنا هابط ومن هنا طالع. مرة شوفوا من هنا اي مرة اسيو تشوفوا من هنا. vous allez voir في جهة تبان لكم الان وجهة تبان لكم لو اس en réalité غيتقلب لو سونس ديالها. les deux sens ils vont se changer. صافي صافي. C'est bon? Alors on essaie de continuer. Donc Galileo question 3, préciser l'angle de rotation alpha. Que fait l'aiguille aimantée par rapport à sa position initiale? Lorsqu'on fait passer le solénoïde par un courant I qui est égal de 0,04 ampères. Donc هناش باغي l'angle اللي غادي elle va s'incliner به هذيك l'aiguille. هو هذا l'angle اللي سولت عليه من قبيله حبيبه. كانت l'aiguille غادا في هذا لو سونس، une fois on a allumé ولات غادا في هذا لو سونس. on cherche شنو هذا l'angle alpha. Et pour chercher l'angle alpha وحنايا في en réalité dans un cas perpendiculaire باش غنخدموا يلا شفنا دابا بالتريونغل ريكتانغل. لو تريونغل ريكتانغل كاين ان تريونغل ريكتانغل واش من واحده ناخذ فيه سين كوس طونجونت ناخدو لا غادي نخدمو في الطونجونت عاوتاني لا طونجونت. وي en réalité on va travailler بلو طونجونت. علاش on va travailler بلو طونجونت؟ حيت ما كنعرفوش لو توتال. واش نقدروا نحسبوه ولكن نطولوا عليكم وغير نمشي نخدموا بالسين والكوس. زعما حتى ديما كنفكر في البروجيكسيون مثلا. Oui, donc la première des choses بعدا نمشيو نحسبوا بعدا le champ magnétique créé par le solénoïde ولا par le solénoïde. Oui, donc اللي سميناه BS اش غيكون كيساوي en réalité il est égal à mu0 fois grand n ou fois petit n. نخدم petit n يمكن هنا. Oui, on va travailler petit وي n. مسيو فيكو ما عندناش لو ال غنخدمو Oui. بان. نخدموا بلو petit n. Donc précédent. Alors mu0 multiplié fois شكون هذا اللي كيدير لا بارول اشاك فوا كنبغي نكتب كيجيبها ليا فوق بلايص اللي نكتب فيها. دونك multiplié fois petit n est divisé par i. Et de ce fait, alors en ça va donner 4 pi fois 10 à la puissance moins 7 multiplié fois petit n lié 800 là. Oui, 800 multiplié fois i lié 0,04. Alors si vous faites le compte, vous allez trouver 4,02 fois 10 à la puissance moins 5 Tesla. Alors دابا ملي لقيت بي اس كما قلت لكم راه ممكن نمشيو نجبدوا بي لو شون توتال نقدروا نجبدوه. علاش؟ حيت هنايا سي ان تريونغل ريكتانغل لي سون بيربونديكولار. دونك نقدر نجي نقول كو لو بي هو لا راسين كاري ديال لو بي اس او كاري بلس لو بي دو تير او كاري. ونجبد بي وديك الساعه نخدم بالكوس ولا بالسين ولا اللي بغيت. اولا نقدر ديريكتومون بور تروفي لو الفا اللي هو لونغل دانكلينيزون نجي نخدم بالطونجونت. Donc avec tangente de alpha, il est égal l'opposé. L'opposé indique هو BS, donc c'est le BS, divisé par l'adjacent qui est le B terrestre. أنا ما باغي ما كاينلاش نمشي نحسب هادي، نمشي نحسب directement alpha. Ce qui fait que alpha, c'est le tangente moins 1, l'arc tangente, ديالاش ديال BS على BT. BS هي 4,02 fois 10 à la puissance moins 5 et le B de T هو 2 fois 10 à la puissance moins 5. Les deux moins 5 غيمشيو مع بعضياتهم غتبقى 4,02 sur 2 هي 2 tangente moins 1 ديال 2 ما يمكنش نديرها براسي calculatrice.
ça fera Et ça fait 63,54 3,5. très bien, 54 ou le 0,5 degrés. C'est la même chose, degrés. Après. Alors, la question 4, alors question 4, déterminer l'intensité I2 qu'il faudrait donc faire passer dans le solénoïde pour avoir un angle de 45. ما بغاوش هاد لونغ الفا يساوي لهم ديك 63 اللي لقينا، بغاوها تكون كتساوي 45 اكزاكتومون. شنو هي l'intensité باش ندير 45؟ rappelez-vous que l'intensité اللي تبدلات باس كيتبدل، ولا باس تبدل حتى بي ولا الكلينيزون ديالته كلهم كيتبدلوا، حيت هذا لا صغار الوغ لو بي سوا يولي طون فيغ بي دو تي سوا غادي كبار يطون فيغ بي اس. دونك شنو اللي يتبدل؟ اون فا فيغ لو ديبار من لا ميم غولاسيون. دابا ولا عندنا لونغل هو 45 غنجبدو بي اس، ومنين نلقاو بي اس اون فا ديدوير سي كوا لو اي لا مارش اريير غنديرو هنا en réalité. Donc la question 4a, on est en train de chercher l'intensité de courant. Donc قلنا باش نلقاو l'intensité de courant اول حاجه نمشيو نلقاو بعدا هي BS. Donc pour trouver le BS, on va dire نستعملها directement نكتبها BS il est égal à B de terre fois tangente ديال le nouvel angle ما نسميهش alpha نسميه 45 degrés. يوسف وقيلا parmi les modifications اللي داروا دابا في زوم من بعد وقع لهم بروبليم ولاو غير à chaque fois كيديكونيكتيوكم. Donc ce qui fait alors que le BS il est égal à 2 fois 10 à la puissance moins 5 multiplié fois tangente ديال 45 وإلا ما خانتنيش الذاكرة tangente 45 هو 1 et de ce fait BS غتكون هي 2 fois 10 à la puissance moins 5 Tesla. ياك؟ Donc, alors, l'intensité de courant I, elle est égale, alors ça sera le BS divisé par mu0 fois N. Donc, on essaie de remplacer. Alors, le BS, لقينا دابا هو 2 fois 10 à la puissance moins 5. Les mu0, c'est 4 pi fois 10 moins 7. Et le N multiplié fois 800. Et ça va vous faire, je vois l'espace, ça va vous faire quelque chose. أنا لقيت 0,019 ampères. Donc أو presque 0,02 تقدروا كاع تزيدوها. C'est presque 0,02 حيت 0,19 quelque chose. Après. Question B. Déterminer dans ce cas. Donc, oui, déterminer dans ce cas la valeur du champ magnétique résultant en O. Résultant ou la somme des deux. Je vais نحسبوا le champ magnétique total. ها لا غولاسيون ديالته راه باقا مكتوبه الفوق حسبناها قبيله. هي لا نمشيو نستعملوا عندنا بي اس وعندنا البي دو تي. الوغ بي اس حسبناه عقلوا معايا هو هاد لا فالور. Il est égal à le B de T. Donc من نجمعهم يوليو هما 2 fois au carré غتولي هي لا فالور ديال 2 fois racine de 2 ماشي مكتوبه من هاد الصفحه. Donc عقلوا معايا لي فالور. Donc c'est la question 4B. On est en train de chercher l'intensité de champ magnétique total اللي هو le B. ما نديروش بالفيكتور B بما انهم كانوا perpendiculaires alors هي la racine carrée ديال le B de terre au carré plus le B des solénoïdes au carré. كما قلت لكم راه عندهم la même valeur, c'est-à-dire هي la racine carrée ديال 2 fois 10 moins 5 au carré plus 2 fois 10 moins 5 au carré. Ce qui fait que ça fera quelque chose ديال racine de 2 هي 1,4 يضرب فيها فادي. ما انا لحقتنا ديك الكالكولاتريس عندي ناقص. 1,4. Monsieur, Oui. تعرفك فين هي بيت فليتوني؟ فين هي ايش؟
بيتي بيتو اتونسيون تاعي ما كتبانش لك لا دون يمكن لا فالور في لي دوني اللي راه تعطات لينا في ليكزارسيس 3 واقيلا ولا وي بقيت عاقل على من لي دوني ديال قبيله ليكزارسيس 3 عطاونا الشون مانيتيك ديال لا تيغ ميرسي مسيو داكور دونك 1,4 فوا 10 موان 5 هادشي اللي بان لي انا خارج دابا فين هو هذا هاي هادي 1,4 فوا 10 موان 5 تسلا مسيو ما خرجش ليا بحالك شحال كيخرج لك خرج ليا 2,82 فوا 10 moins 5 انا خرج لي بحال تشوف. انا لا ما عرفتهاش vous vérifiez par la suite ما دابا كيسيون كالكول صافي on vérifie par la suite alors دابا نمشيو لا كيسيون 5 indiquez comment faut-il disposer l'axe de solénoïde pour que l'aiguille aimantée ne tourne pas. C'est-à-dire lorsqu'on fait passer un courant électrique de valeur quelconque dans celui-ci. يلا إلا فهمتوا دابا القصة فين نقدروا نديروا كيفاش نقدروا ندوروا هذا لو سولينويد لاكس اكس اكس بريم كيفاش نقدروا ندوروه دو تيل فاسون ليغوي ديال ليمون ليغوي ديال لا بوسول ما تدورش لينا ما توليش لينا انكليني بحال هكا تبقى في نفس الاتجاه ديالها دونك فهمتوا لا كيسيون ندورو ولا مع ديال السولينويد ندور السولينويد ندوروها لا بوسول ندورها بيربونديكولير فيرتيكال تولي تولي فيرتيكال متفقين ولا لا زاد قال لك يوسف ندورو اوريزونتال. مسيو يوسف كنا ولي قال ندوروا لك اوريزونتال اوه إلي ديجا الان دورها ان ديجا اوريزونتال وقال لك يدوي هو لا بوسول ندورها اوريزونتال بلاش يشرح لينا vous écrivez يوسف شنو بغيت تقول اوريزونتال est-ce que tu parles بانه لا بوسول اللي تدور تولي اوريزونتال مسيو قال هو لك ديجا اوريزونتال هو ديجا اوريزونتال ديجا هو راه لي سويفون لوريزونتال هاو شي فين غادي الا درنا اوريزونتال ولا بوسول ما فيرتيكال لا يعطينا قال لك كيلكو لا شوز دانكليني فيرتيكال. ندورو فيغ لا فيرتيكال متفقين دونك السولينويد اللي ندورو في لا فيرتيكال كنسحابوه يقول لي ندورو الشون مانيتيك ولا ندورو في لوريزونتال هذا راه ما يمكنش بحال تشد الارض وتدورها كلها باش دير ليكسبيريونس سكوني داكور حداو مع هاد الشون مانيتيك هذا راه ما كيدورش دونك اللي نقدروا ندورو هو لو سولينويد ديالنا ندوروه لهاديك الجهه دونك خصنا ندوروه يولي فيرتيكال سيتادير فيرتيكال غيولي بحال لو سونس اش غادي نحيد دوك لي شيما كاملين باش يبدا لينا شنو طاري دابا دونك le solénoïde ديالنا on va essayer de le placer de telle façon يكون vertical دونك غيكون بحال هكا je vais relier هادوك باش يبان مسيو لينا قال لك تخلطوا ليه. يعني دونك غيولي في هذا الشكل هذا en d'autres termes les axes x x prime غيوليو نديرهم بين اوتر كولور باش يبانو ils seront dirigés في هذا لو سونس غيولي هذا هو x x prime وعلاش في هذا لو كا ما غاديش تدور لا بوصول حيتاش ديك الساعات السولينويد غادي يكون غادي في نفس الديريكسيون ديال هذا فوالا حيت لو شون مانيتيك يولي غادي في هذاك لو سونس لو شون مانيتيك الا رسمتوه خاصو يكون رسمو بلو فيغ باش يبان دونك الشون مانيتيك يولي غادي في هذا لو سونس ولو شون مانيتيك تيرستر غادي في هذاك لو سونس دونك كيتجمعوا مع بعضياتهم اي دو فيكتور اللي كيتجمعوا ما يعطيوناش كيلكو شوز دانكليني متفقين شوف دونك وي عندي واحد السؤال المهم هنا تلفت وي شويه. دابا الا كانت هذيك ليغوي هي اصلا من الاول ما كتانديكيش لينا الشون مانيتيك تيرستر حيت قلت لنا ديك المره الا تخاف لا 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 كايسي في البدايه راه كانت عندك لو شون مانيتيك تيرستر مازال ما كملت انا فهمت زعما حيت كتكون الا تخاف بالبارابور على هذاك الحاجه اللي غنحطو حداها خدينا اي حاجه ياك شي قلت لنا ديك المره
وهنايا وهنايا ليكوي قلنا بلي غادي تكون فيرتيكال انكليني على عطاتنا واحد شي حاجه انكليني، هذه لا كيسيون ديالك ياك. علاش عطاتنا انكليني وما عطاتناش راه غادي مع السولينويد؟ سي لا كيسيون ديالك ياك. تقريبا واه الوغ انت سي تري بون كيسيون باسكو جو اوبليي دو لو دير دايور. علاش حنا ملي درنا ليكسبيريونس في الكور لقينا باننا كنديروا السولينويد ليكوي كدور كتولي غادا مع السولينويد. مثلا هو غادي اوريزونتال تا لو فيكتور ديالو تا هو كيولي غادي هوك، ليكوي كنحطوها كنلقاوها غادا هوك. واليوم خرج لينا كيلكو شوز دانكليني غادي سويفون هاد لو سونس، tout simplement parce que l'intensité de courant صغيره بزاف. Le champ magnétique des solénoïdes قريب من la valeur des champs magnétiques terrestres. Et de ce fait يوليو قد اما لو كون كان champ magnétique terrestre مثلا قد هكا و le champ magnétique des solénoïdes هو هذا، la valeur ديال l'aiguille la somme ديال les deux كتجينا ديك الساعه هي la somme ديال les deux vecteurs غنلقاوها انكليني بريسك بحال هكا. دونك غيبان لي بحال راه ما تاثرش، بحال غادي مع لاكس، ولا زادت كبر لا فالور دانتونسيتي هو كيقرب من لاكس. فهمتيني حبيبي؟ فهمت شكرا. دابا لقينا لا فالور هي 4.2 فوا 10 موان 5. شتي مثلا نكون رسمنا هذا الشيء بالنسبه ليكزارسيس، انا ما خانتنيش الذاكره شكون هو اللي خرج فيه قبيله لا فالور ديال الشون مانيتيك كبيره. يمكن مثلا ليكزارسيس 4 فوالا 4 خرجت لنا 5 ملي تسلا، دونك هي كبر 100 مره من لو شون مانيتيك تيرستر. هذاك il n'allait pas s'influencer بلو شون مانيتيك تيرستر. شو عندي كاسيون؟ وي يقدر يدور. وي شي واحد عنده كيسيون. انا وي سند يقدر يدور الا شدينا سولينويد وقلبناه تلك ما غاديش يبقى لاكس غادي الفوق اي يكون هابط لتحت. ديك الساعه راه دابا قلبنا كاع لو سونس، راه هي لا ديرنيير كيسيون حنا جايين لها، سبقتي لي الشوز. دونك باش عرفنا باللي اكس غادي يطلع من الفوق ماشي الوغ باش عرفنا اكس غادي طالع الفوق وماشي هابط تحت. صافي parce qu'ils ont dit de telle façon que le solénoïde ne tourne pas pour je vais encadrer هذه ردي معايا مزيان لا ريبونس ديالك. lorsqu'on fait passer un courant de valeur quelconque كيما بغات تكون ديك لا فالور صغيره كبيره ديما هو غادي في هذاك لو سونس. اما لو كان اللي دويتي عليه انت كيادمي جوج احتمالات، الا كانت بي ديال سولينويد كبر من بي ديال لاتير غيكون هابط تحت، والا كانت بي ديال لاتير كبر من بي ديال سولينويد فين يكون غادي؟ بي ديال لاتير كبر لا لاتير كبر من سولينويد الفوق. شوف دابا بلاتي لو كان اللي كيكونوا غاديين فيه ils sont suivant la même droite. فهاد لو كان اللي عندنا ils sont suivant la même droite. le B total ديما هو B ديال تير بلس B ديال سولينويد. ولكن حنا في اوني دون ان كان اللي هما il appartient la même droite. كاين جوج احتمالات، الا كانت عندهم لا ميم ديريكسيون راه لو شون توتال هو لا سوم ديال لي دو شون B de terre plus BS. صافي. وي وإلا كانوا عندهم دو سونس اوبوزي راه هو لو شون اوبوزي، خصني ندير المواه الكبير من الصغير. الا انت قلبتي لو سولينويد ايوا خصك ديستانغي لي كا، خصك تولي تقولي سي بي دو اس كبر من بي دو تي الوغ لو سونس راه هو لو سونس ديال بي دو تي هو السونس ديال بي دو اس. صافي. وإلا كانت بي دو تي كبر من بي دو اس دونك لو سونس راه هو ديال بي دو تي. وهنا ماشي داكشي اللي هما باغيين، هما قالوا تيل كو ليغوي اي مونتي نو تورن با، ما تبدلش ليها لا ديريكسيون ديالها كيل كو سوا لانتونسيتي دو كورون. بي دو اس كبرات صغار بقى لو ميم سونس. الحل الوحيد هو انهم يكونوا غاديين في لا ميم ديريكسيون حيت كيتجمعوا، و دو فيكتور اللي كيتجمعوا ولا دو زانتونسيتي اللي كيتجمعوا بحال صغار تساوي حتى زيرو تبقى غادا مع لا تير
كبار تبقى غادا مع لا وي تيغ كلام دونك ديرنيير كيسيون قبل ما ندوز من هذه شي واحد يقول لي دابا فين غادي الكورون فين داير الكورون راه كاين كورون واش دار على اليمين ودار على اليسار قلنا الكورون راه ماشي ما مشى فين هذاك الكورون راه كاينين لي سبيغ دايرين هنا سميتو شنو هذا اليمين شي واحد قال لي شي حاجه انا غادي على اليمين ما عرفتش كيفاش نشرح لك ولكن كان المهم جرب يدك كمسيو راه غيبان لك لا راه داكشي انا الحمد لله عرفت نديرها بيديا شكرا باشكم نتوما ديروا بيدكم تقولي فين غادي انا عرفت ندير بيدك ما عرفتش نوصل فوالا il est dirigé dans ce sens بحال هكا مسيو انا اللي درتوها مسيو انت درتي داك الخط ولا درتي نادا لا انا اللي درت نادا راه باينه مكتوبه في نادا قلت لك راني درت دونك والله تعالى اللي درتو il va tourner dans ce sens علاش لا مان droite حطوا البوس مع هذا فهاد لو سونس يمشي البوس vous allez voir بان لي 4 دوا يمشيو لكم على اليمين شاطين et la dernière question حنا جاوبنا عليها dans cette position c'est-à-dire هاو السولينويد خليناه هكا ولكن on inverse le courant c'est-à-dire maintenant دابا انفيرسيو لو سونس ديال الكورون سونس ديال الكورون يولي غادي في هاد لو سونس دونك داير في هاد الجهه دونك essayez maintenant de prendre les 4 doigts تما لو champ magnétique فين يكون غادي لتحت il est dirigé vers le bas العكس غيكون العكس ديالو très bien le champ magnétique est dirigé dans ce sens et puisqu'il est dirigé dans ce sens هنا ندوزو لو كا اللي حطيناه هنا وغايتي لي الله كتمشيو دابا c'est-à-dire وحده فهاد جوج احتمالات الا كانت لانتونسيتي ديال بي اس هي اللي كبيره الوغ راه ليغوي غتولي غاده مع بي اس فيغ لو با وإلا كانت لانتونسيتي ديال لا تيغ هي اللي كبيره غتبقى ليغوي غاده مع لا تيغ مع الدور ما والو واضح الخوش Oui, monsieur. Des questions parce qu'on va Non. terminer un chapitre.